بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. Recording in أما progress. بعد، أيها الأحبة الكرام، حياكم الله في هذا اللقاء المتجدد الذي نتدارس فيه كتاب الورقات لأبي المعالي الجويني. كتاب أبي المعالي كان كقرانو بقى ربي نجيان اسم فيدي مركزانو درسي تينة أرآ كيستي وانتي نتي قرانو يا رعاكم الله ربين الآن تلو في كيس اسم هاجراتيسو الأفعال gocha wayta jennu gochoota nabii keennaa jechuu, gochoota nabii keennaa sallallahu alayhi wasallam. Gochoonni nabii keennaa alayhi salaatu wassalaam maal irratti qajeelchitiidha? قال المصنف رحمه الله تعالى: أبام كتابا ربي سرى هاجالته مالجرة فعل صاحب الشريعة هجين أبا شريعة، هجين أبا شريعة، أبا شريعة نبي كينا صلى الله عليه وسلم لا يخلو قل أنته دين أبا شريعة قل أنته إما أن يكون على وجه القربة والطاعة يوكا وجين إساني سني كرا طاعة ربي التين دهاتو لاك حجتما كرا ربي التين دهاتو حجتما حجتما. أو لا يكون يوكا أكسنته، يوكا أكسنته. فإذا دل دليل يورغا وهي نقجلچ، فإذا دل يوقجلچ دليل رغا وهي على الاختصاص نبين كين وانسان خطأ اتباهوتي يوقجلچ على الاختصاص به نبين كين وانسان خطأ بهوت يوقجلچ وانتسني خاصي نبي جنان. وإن لم يدل يورغان سني اتنون قجلچ وانت كوني خطأ وان ربي نبي كينا خطأ يچورتي يون قجلچ رغان قبتما وهي مالتايا وانت سني خطأ إنه خطأ نبي كينا فينته جتشو. خطأ انته جتشو. لأن الله تعالى ربين كينا قدته الآن نجرا وربين كينا قدته الآن جدي ما يجي ربين كين لقد كان لكم إسنف تهجرة إسنف تهجرة يا مسلم توتا. في رسول الله رسول ربي كيستي أسوة هدنان حسنة غاري تاتي ينجر أولي فيحمل على الوجوب عند بعض أصحابنا وجي النبي واجب الرت حمل ما غري وركينا برتي ور مذهبا برتي يجدا وركينا جتون إسا مذهب إساني اتباني ومن أصحابنا من قال ورى أصحابك نرى نمجد تجرى يحمل على الندب لك أبو واجبامتي سنة الرت الندب الرت هم لا. ومنهم من قال يتوقف في قريد إساني أمو إراد أبتو قبنا والرجل يجران جدا. فإن كان على غير وجه القربة والطاعة وجنس يو كرا قربة بطاعة بتنتان تاتي جبلي يو تاتي فيحمل على الإباحة في حقه وحقنا وانت سني إباحة رت حملما حقا كينا في حقا إساني رت اللي يجد حقا رسول رت اللي. أكنا جدا متني قد اتسني قوتمه إقرار الرسول صلى الله عليه وسلم وإقرار صاحب الشريعة أبان شريعة وأن قرروا جتون إذا برت دلقتمه وأنت سني إرتنا مريسو على القول الصادر من أحد جتشا الصادر أرقماته من أحد تقو صحابرا يو رسول الرت ديسان إقرار قران هو قول صاحب الشريعة جتشما أبا شريعته وإقراره على الفعل قوتش سن الرت ديسو لين كفعله أقوم قوتش صاحب شريعته وما فعل في وقته وان زمن رسوله حجة به في غير مجلسه بكتيسما إساني كانتهنت حجة به وعلم به رسول سن أبان شريعة بيكي ولم ينكره إسان أورجن فحكمه مرتين إسا حكم ما فعل في مجلسه مرتموان ويتتسم إسا برجرمو دلقميتي ينجر ما شاء الله واحد لفنوكاه أما مسألاتنا كيستي بارك الله فيكم جميعا. أولا ذكر في هذه المسألة عموما أولا راهق أماتي أبو المعالي الجويني مال ندبته أحكام أفعال النبي صلى الله عليه وسلم مرتي قتش نبي كينا مرتي قتش نبي كينا جدي بكسده اتباسي مرتي بكسده اتباسي اسمي توكو قتش رسولا قولي قتش رسولا بارك الله فيكم bakka lamatti qoonnee jirra gocha isaanii qofa tokko gocha isaanitti kophaa taate karagaalleen irra dhaabate waan rasuula rabbiitiif qofa rabbi karaa godhe jechaa karagaan irratti dhaabbate sanirraa famathalan yaa shabaab كهبة المرأة نفسها لرسول الله تأكيد. وثانيا وكزواجه صلى الله عليه وسلم بغير ولي لا مجد. Sadaffaan وكزيادته على في النكاح على 4 نسوة. هقم؟ أفرفان بارك الله فيكم وكوصله الصيام صوم وصلي قدو في كان كان فكاتو. وانتوني أما أن دبت كنين لا يجوز الاقتداء به صلى الله عليه وسلم. نبي كنت هجة جتة اتهدة سيب هيما قنقمة. خلاص نبي كنت دبرتي سقل فور أفوري والجتة دبرتي سقل فور هيما. نبي كنا ولي ملي جارتي فورن جتة جارتي ولي ملي فورن سيب هيما. سيقاليام dubartiin dhuftee yaa ustaaza kiyya hoo isin malee waan jaaladhu qabu uf isinii kenne hin jettee irraa isin qeeballee maallee jechuuniin hin hayyamamu. Nabii kenna garuu rabbiin isaanii hayyame. In wahabat nafsahaa linnabiyyi in araada annabiyyu an yastankihahaa khaalisatan laka min duuni ilmu'miniina jedheen. Si qofaafi jedhee rabbiin mu'minni gartanii harka keessaan qabanii khaalisatan laka. Sii galee amma haasofni kun هل تفهم هذا؟ بارك الله فيك. أجتيدا وصلي صومالي صوم ولتي متنسو الكنيقية إساء أورغانسي نبين كينا إن أورغان فأيكم كمي كيسن تأككية جدا إني أبيت يطعمني ربي ويسقيني. رواية يسقيني تلبنتي نياتانا أباسا ربي نياتي بلا كم تأككية تاتنيمي تنكلاهنا جدا نبين كينا عليه الصلاة والسلام. نبين كينا عليه الصلاة والسلام أكس جدا. خلاص طيب هذا لا يجوز التنهيد الرجال. والقسم الثاني قسم لما تانا أفعال جتشا غير خاصة بالنبي. نبي كانت أدى خبان تهين أفعال أكسي كنبي كان أدى إساني ربي رجال تيقو فنجرينين يورفتي بكلمة الله يسيلي بكبيكة الله بكلمة الله توكو على وجه القربة كهونو أبني كاي كنرا على وجه القربة وأن فيه جتنيب على وجه القربة والطاعة إسيسني جتسني قبتي جتسني كأن جراجر خنا yoo ragaan itti jiraate yoo ittiin jiraatin jedhee ka inni oofaa jiru kana bakka sadii. Imma nurratti waajiba isii jala deemuun yookaa nuuf mustahabbiidha nadbiidha sunnaadha yookaa irraa dhaabanna jedhedha yookaa irraa dhaabanna. Culamaa'iin gariin akkas jedhe yoo على وجه القربة والطاعة كان تاني تاتي هو مال تاتي إن كان يزيتنا هنو يوكا قرتي على وجه القربة والطاعة كان تاني تاتي بل على وجه الجبلة والطبيعة. طبيعة ما جبلية أكثت هجة كاكا بجبلي أمم طبيعة بني آدم كجنون كالأكل والشرب والنوم أكرفو أكا نياتو أكا دوغو نحن نياتا رسولا نياتي سنة رسولا تجتي نياتا أمم كن دوغيتي لنا قسمة. لكن رسولا تدي نياتا نبي كده تدي نياتا ودونتين أصلي وان كنا مباهي نيا كيان طاعة رتجيرة طاعة ربي تنجبا نجتشاف يو درايدي نعم نيات جيجير سني أجي اقتداء بالنبي فجأة ارتطاء رب من دا أرقد جتشاف انتهوا وجد يوم هيئاتا في كيفية وكسني تاتي ملك. فمثلا نياتا Uumamaaf nyaatta, walaakin akkatti nyaatan heeyya keyfiyya mirgaan nyaachuun faa sunnaa tahuu, bismillah jechuun faa sunnaa tahuu, wata nyaattu akkaataa itti teettu faa heeyyaa yookaan keyfiyya karaa kanaa yoo Rasulatti iqtidaa'a goote malee, laakiin nyaanni nyaata, dhugaatiin dhugaatii, wanni Rasulatti ittiin hidhadha jettee jiru hin jiru jecha. Famathalaan Rasuulli itti nyaatu qubatanii hin nyaataa faa, akkaataa itti uffatan uffata akkaataa itti uffatan faa, yeroo itti uffatan gartanii mirgaan jalqabanii faa, nabiin kenna akkaataa itti rafan mirgarratti ciisanii faa, rafuun rafuudha xabi'i. Hin rafaa Rasuula kiyya hidhadha jettee rafaa ooluun itti hidhatu miti. Akkaataan isaan itti rafan akkana, akkasitti rafa yoo jettee karaa kanaan taate malee je. Famathalaan mirgarratti ciisuu. Khalaas yaa shabaab? Achitti isinii dhaabu moo haasawa itti gadi isinii geessu yoo darsi isinitti dheerachuu baate? Mee geessa saahiba. Geessaa. Kan haasa'itti jiru. Achumatti dhaabata lakki. Waan ani isiniin jedhe kana bor kaamila fiduu qabdan. Khalaas? Jazaakumullahu khayran. Iqraara irratti dhaabne, iqraarri maal akka ta'ee fi akkamitti akka laallu guyyaa boruu qaraana. وصلى الله على حبيبنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.